السلام علیکم دوستو، کیا حال ہے؟ دعا ہے اللہ پاک تہاکوں شاد رکھے، آباد رکھے۔ میں ہاں محمد وقاص لانگ تے تساں ݙیہدے پئے وے وقاص ولاگ۔ جی دوستو، اڄ اساں ہک نویں ولاگ دے نال حاضر تھئے ہیں۔ امید کریندے ہیں تہاکوں ویڈیو پسند آسی۔ جی دوستو، اڄ اساں روڈ دے نال گزردے پئے سے، ویڈیو بݨاوݨ واسطے ویندے پئے سے تے ساکوں ماحول ٻہوں اچھا لڳے، منظر ٻہوں اچھے لڳن تے میں سوچے کہ چلو اڄ دی ویڈیو، اڄ دا ولاگ ہیندے تے ہی بݨا گھندے ہیں۔ اگر ویڈیو تہاکوں پسند آوے تاں ویڈیو لائک کریسو تے اپݨے دوستاں نال شیئر کریسو۔ جی دوستو، اگر تساں چینل تے نویں آئے وے تے چینل کوں سبسکرائب کریسو تے نال لڳے گھنٹی دے بٹن کوں دبیسو چا، تاکہ آوݨ والی ہر ویڈیو تہاݙے تک پہنچدی رہ ونڄے۔ جی ویورز، تساں ݙیکھ سڳدے وے کہ جتھاں تک نظر ویندی ہے، ہر پاسے تقریباً گندم دی، کݨک دی فصل ہی نظر آندی پئی ہے تے پک کے تقریباً تیار تھی چکی ہے۔ جی کجھ ݙینہہ دے بعد تقریباً واڈھی وی شروع تھی ویسی، کٹائی شروع تھی ویسی گندم دی۔ جی دوستو، ٻیاں ڳالھیں وی تھیسن پیاں تے تہاکوں میں تھوڑا جیہا ماحول وی ݙکھیندا ونڄاں، تہاکوں منظر کشی ݙکھیندا ونڄاں کہ اساں پہنچ چکے ہیں ایں ٹائم چیمہ چوک تے۔ ݙیکھ سڳدے وے تساں، بالکل سامݨے چیمہ چوک دا سائن بورڈ وی لڳا کھڑے۔ تے دوستو، ایندے نال ہی بالکل ڈی ایچ اے بہاولپور وی زیر تعمیر ہے۔ نال ہک چھوٹی جئی نہر ہے، نہر توں پار تساں ݙیکھسو تے روڈ وغیرہ بݨدے پئن۔ اے ڈی ایچ اے بہاولپور دا کم تھیندا پئے۔ تے او سامݨے ایکسکیویٹر وی لڳا کھڑے۔ ٻہوں زور شور نال تے ٻہوں محنت نال کم تھیندا پئے ڈی ایچ اے بہاولپور دا۔ جی دوستو، اوندے نال ہی سائن بورڈ آ ڳئے سڑک۔ ایکوں تساں لازمی فالو کریسو، لازمی ایکوں فالو کریسو تساں۔ میں ہک واری ول آکھیساں کہ تساں اینکوں لازمی فالو کریسو۔ جی دوستو، تساں ݙیکھ سڳدے وے لائیو مناظر، کتنا پیارا ماحول لڳدا پئے۔ ہر پاسے ہریالی ہی ہریالی ہے۔ تے بالکل نالوں جتھوں اساں گزردے پئے ہیں، اتھاں نال امباں دا باغ وی ہے تے کنواں دا، مطلب مالٹیاں دا باغ وی ہے۔ تے تہاکوں میں ݙکھیندا وینداں، تساں ݙیکھ سڳدے وے۔ جی دوستو، ول آ ڳئی ہے ڳالھ کݨک تے، تے کݨکاں بالکل پک کے تھی چکیاں ہن تیار، تے کݨک دی واڈھی تھیوݨ والی ہے شروع۔ تساں وی اگر واڈھی کرݨا چاہندے وے تے ݙاتریاں، کپڑے اپݨے جیڑھے ہن تیار کر گھنو۔ جی دوستو، میں ول ݙسیندا ونڄاں تہاکوں کہ روزی روٹی دے وچ کوئی میہݨا کینی۔ بے دھڑک تھی کے اپݨا کم کاج کرو تے اپݨے ٻالاں دی روزی روٹی کرو۔ جی دوستو، ول تساں ݙیکھ سڳدے وے کہ اساں ہک باغ دے کولوں گزردے پئے سے، کنواں دا باغ ہے، بالکل ڈی ایچ اے بہاولپور دے نال ہے۔